السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ سئیں تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل اقبال حسین قادری۔ ماشاءاللہ سئیں پارٹ 9 تے 10 آپ تساں ݙیکھ چکے وے۔ ہݨ 11واں پارٹ نمبر اے ہے کہ ماشاءاللہ ساݙے جیڑھے دفتر تے نال سٹور دے تلواں لینٹر مکمل ہو ڳیا ہئی کل۔ اڄ ماشاءاللہ گݙا ریڑھے والا مٹی سٹیندا پئے سائیڈ کنوں جیڑھا نا دیواراں، تاکہ کوئی جھڑ مینہ بارش نہ جاوے۔ اے جیڑھا خلا ہے نا دیوار دے نال والا سائیڈ توں، اے ٹکڑا بھر لیا ہے ماشاءاللہ سائیڈ توں۔ دوسرے سائیڈ توں ماشاءاللہ کوئی پنج چھ ریڑھے مٹی دے آ جاسن، اے سارا صحیح ہو جاسی، تاکہ جیڑھے کھڈے ہن او مٹی نال پُر کیتے جاون۔ الحمدللہ ثم الحمدللہ سوہݨا کم تھیندا پئے۔ گݙے ریڑھے والا ماشاءاللہ پہلا ریڑھا سٹ ڳئے، ہݨ ݙوجھا ریڑھا لے آیا ہے ماشاءاللہ۔ اے ہݨ تھوڑی دیر دے بعد ایکوں لہیسی، کوئی فون آ ڳئے، فون سݨݨ لڳ پئے۔ تے اے ہݨ ماشاءاللہ ݙوجھا ریڑھا مٹی دا وی لہندا پئے۔ اے جگہ پُر کرݨی ہے ماشاءاللہ۔ اے ناچیز خادم ہے تہاݙا، مٹی کوں سائیڈ تے پُر کریندا پئے، تاکہ دیواریں دے نال جیڑھی مینہ بارش دی وجہ توں دیواریں توں خلل نہ آوے۔ ایں واسطے کوشش کیتی ہے اڄ دی دیوار نال۔ اور ݙوجھی سائیڈ سٹور والی سائیڈ تے وی دیوار نال مٹی لا ݙتی ہے، تاکہ دیواراں مضبوط تھی ونڄن۔ مٹی لاوݨ دے بعد چنڳے طرح تے دبا کے ایکوں دھرمچ وی ماریا ہئی تے نال لتڑی مار کے ایکوں دبا ݙتا ہے، تاکہ دیوار دے نال مٹی سپورٹ بݨ ونڄے، مینہ بارش دی وجہ دے نال دیواراں کوں کوئی خلل نہ آوے، دیواراں وچ کوئی دراڑ نہ پیدا ہووے۔ الحمدللہ اے پاسا مکمل ہو ڳیا۔ ہݨ ݙوجھی سائیڈ ولا دوبارہ ایکوں دباوݨ واسطے آ ڳئے سے، تاکہ مٹی کوں دوبارہ دبایا ونڄے، تاکہ ضبط تھی ونڄے، شام کوں پاݨی مارݨے۔ اے پچھلا سائیڈ کمرے دا تے سٹور دا، ایندے نال مٹی ماشاءاللہ لا ݙتی ہے، تاکہ ایندے نال جیڑھی بہتر تھی ونڄے، کیونکہ موسم خراب ہے، کوئی پتہ کوئی تقدیر دا، بارش آ ڳئی تاں ولا مسئلہ بݨ ویسی ساݙے واسطے۔ ماشاءاللہ بہرحال اڄ سوہݨا وقت گزر ڳئے ݙینہہ ساݙا۔ سائیڈاں کولوں سارے دیواراں کوں مٹی پا کے او برابر تھلا سوہݨا بݨا چھوڑیا۔ الحمدللہ دل خوش ہو ڳئے۔ آخری سائیڈ جیڑھا ٻاہرلا سائیڈ روڈ والی، او وی ماشاءاللہ مکمل، مٹی مکمل ہو ڳئی ہے۔ ہݨ ایندے تے پاݨی مار کے اڄ دا کم انشاءاللہ تھئے اختتام توں۔ اٹاں جیڑھا ہن 1000 اڄ ماشاءاللہ او کل لا چھڈی ہئی 10 نمبر پارٹ دے اندر۔ ہݨ دعا فرمیسو اللہ تعالیٰ کوئی اٹیں دا کوئی سبب بݨاوے، کوئی مخیر حضرات بھیجے جیڑھے اٹاں، سیمنٹ، بجری دا تعاون فرماون، تاکہ نالے اساں مزید اپݨے ادارے نوں تھوڑا نال نال جیویں سامان آسی تے انشاءاللہ کم کردے ویسوں انشاءاللہ۔ باقی دعاواں دی اشد ضرورت ہے۔ بڑی مدت بعد الحمدللہ اونویں تے نو 10 جامع مسجداں پہلے بݨا چکے ہیں، لیکن کسے جگہ دے اتے وی اپݨے اختیار نہیں رکھیا۔ ہݨ ارادہ ہے کہ آخری کہ ایسا ادارہ اپݨا بݨا جاویے، مرݨ توں بعد جیڑھا سلسلہ چلدا رہوے۔ ماشاءاللہ لیکن پاݨی لڳ ڳئے، سائن زبردست سوہݨا ہو ڳئے، دیوار نال مٹی سپورٹ سوہݨی لڳ ڳئی ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ، پاکستان زندہ باد، دعا خیر کریسو۔